Allah the Beneficent, the Merciful. We are in the holy city of Najaf. My name is Mustafa Ali Mas'ud. And behind me on my left is the foundation of Imam Al-Hassan, an organization established by Sheikh Muhammad Baqir Al-Qarashi. May Allah have mercy on his soul, who passed away just over a year ago. This researcher established this library, this organization, with his brother a few years ago. And inshallah, we will take a tour around this library, see some of the work that he's done in the service of the Ahlulbayt. Here is the reception area of the foundation. On my my left is some of the books that are here displayed that are for sale, including some which are in English. Downstairs, you will notice the grave of the Sheikh himself, and he was buried. He asked to be buried in the grave in the library itself, near the shrine of Imam Ali alayhi salam. We have majalis downstairs that are done in his name. Some of the people that attend are actual students that have come maybe from other countries. And this is every Friday, there's a majlis downstairs, and the thawab, the good deeds go to the Sheikh. So that's something he's asked for. And there's a gallery you will see with the photos from the Sheikh. On the first floor is the Islamic Quran section. There they do Quranic lessons for anyone from the age of 5, and there's anyone older than that. And there's also the Nahjul Balagha section. This section is obviously for the book Nahjul Balagha, and again the explanation and the commentary of the book Nahjul Balagha are done upstairs. All the work, the research is done upstairs. On the second floor, you have the Sheikh's research that he's done that still hasn't been finished. So it's either in print or being completed. Again, other information is that this library was opened in 1993. So this is during the time of the regime, time of Saddam's time, and it was only a small land. There was houses next to it, and what the Sheikh did, he started with 4,000 books in the library, and then after a few years, 12,000 books were gifted by someone in the name of Al-Hajj Muhsin Al-A'sam, and he gave 12,000 books to the Sheikh as a gift. So in the year 1999, what the Sheikh did, he bought the land, the houses next to the original library. Him and his brother were the two that opened the library. He opened it in early 2000. This part of the library was open. Again, it wasn't this size, so that what you see behind me still wasn't built, and after the regime had been taken out of power in 2003, the completion was taking place, and the library was closed for a few months and then open again in 2004. And we will take a tour around the library to try and show you the library. Of course, we have been told that during the regime's time, the Sheikh went through a lot of difficulties in keeping the library. A lot of the times he faced persecution by the regime because of the books that he has. And in one occasion he had to go in hiding because he was taken under arrest a few times, and then he went into hiding for a few weeks because there was a sentencing against him because he's publishing books by scholars
that the regime did not like, including the late Ayatollah al-Uzma Sayyid Muhammad Baqir al-Sadr, the first Sadr Shaheed, and of course he was killed by Saddam. So he had, what they noticed is that he had books here by Sayyid Muhammad Baqir al-Sadr. So they told him, why are these books here? And again, he faced a lot of persecution by the regime, but alhamdulillah, the library is still here. And alhamdulillah, people come here, students, to gain knowledge from this library. العلامة الشيخ باقر شريف القرشي رحمه الله المؤلف الكبير الأستاذ البارع المجاهد الذي قضى عمره الشريف في حب آل بيت رسول الله منذ نعومة أظفاره إلى أن بلغ سن ما يقارب 80 عاما هو يجهد صباحا ومساء وليلا في خدمة أهل بيت الأصمع عليهم السلام منذ كان عمره الشريف ما يناهز 20 عاما بدأ في كتابة حياة الإمام الحسن وكان ذلك الكتاب بحدود مجلدين ما يقارب 1000 صفحة ودافع فيها عن الشبهات التي أثيرت حول زواج الإمام الحسن وحول صلح الإمام الحسن ونال الكتاب شهرة واسعة وترجم إلى عدة طبعات وترجم إلى عدة لغات وكان هذا الكتاب الذي حاز المرتبة الأولى في مسابقات عديدة إنه الشيء المهم في البارز فيه إنه في عمر 20 عاما كتب هذا الكتاب وهذا فد شيء واقعا يدل على مثابرة الشيخ ومواصلة الشيخ واجتهاد الشيخ في العلم ومن الأمور المهمة في حياة الشيخ أخذ يكتب عن حياة إمام بعد إمام إلى أن كمل هذه الموسوعة بحدود 40 مجلد وترجمت إلى اللغة الفارسية وترجمت إلى اللغة الإنجليزية وبعض مفرداتها قام المجمع العالمي لأهل البيت بترجمتها إلى عدة لغات كأخلاق النبي وأهل بيته ترجم إلى 7 لغات ونفحات من سيرة أئمة أهل البيت وهو كتاب موجز يبحث عن أئمة أهل البيت ترجم إلى ما يقارب إلى 10 لغات ويدرس إلى بعض في بعض الحوزات العلمية وكتاب الإسلام منهج مشرق في الحياة طبع وترجم إلى مجموعة من اللغات وكتاب مؤتمر السقيفة والشورى ترجم إلى عدة لغات وهكذا مفردات كثيرة من العلامة بكتبه ترجمت إلى لغات متعددة هذا في مجال التاريخ ويقول وصلت إلى نتيجة مهمة من خلال أبحاثي عن أئمة أهل البيت كلما أذهب إلى المكتبة وأدخل في قاعة الكتب وأبحث عن إمام من أئمة الهدى إلا أرى شيء مهم في كل إمام هالة من العلم وهالة من النور وهالة من الكرم وهالة من التواضع وهالة من الإنسانية ووصلت إلى نتيجة من خلال أبحاثي التي ناهز 60 عاما وصلت إلى نتيجة على إن أئمة أهل البيت عليهم السلام نسخة لا ثانية لهم في الوجود هذا ما وصل إليه من خلال أبحاثه هذا أبحاثه أبحاثه المباركة حول السيرة واتجه الشيخ وهو في عمر في سن الشباب اتجه كذلك إلى كتابة حول الأنظمة الإسلامية لما رآه من أهمية مهمة في ذلك الوقت فبدأ بكتابه المشرق وهو كتاب العمل وحقوق العامل في الإسلام هذا الكتاب المهم الذي ترجم إلى اللغة الإنجليزية والفارسية والألمانية والفرنسية حارب فيه الفكر الماركسي وقارن ما بين الفكر الماركسي وما بين الفكر الرأسمالي ووصل إلى نتيجة مهمة على إنه العامل حقوق العامل
وكيان العامل وكرامة العامل كلها محفوظة في ظل النظام الإسلامي. أما في ظل النظام الماركسي وفي ظل النظام الشيوعي لا يجد العامل راحة له، ولا يجد العامل قيمة له، ولا يجد العامل مركزا له، وإنما وهكذا في النظام الرأسمالي، ولكنه يرى الأشد في النظام الماركسي. فكان كتابا موفقا في الستينيات، يعني بداية الستينيات، كان كتابا مهما وأوجد ضجة في العالم الإسلامي، إنه في الحوزة العلمية العربية عندنا، إنه فيها يكتب كاتبا في هذا المجال، وكان مقاربا إلى، بحيث شكره السيد محمد باقر الصدر الشهيد الأول رحمه الله، وقال له إني أحدى زياراته إلى الشيخ القرشي قال إني استفدت من كتاب العمل وحقوق العامل في الإسلام. ثم كتب النظام التربوي في الإسلام، ونظام الحكم والإدارة في الإسلام، والنظام السياسي في الإسلام، ونظام الأسرة في الإسلام، والنظام الاقتصادي في الإسلام، والنظام الاجتماعي في الإسلام. ومن الكتب المهمة في الأنظمة الإسلامية النظام التربوي في الإسلام، هذا الكتاب وهو ما زال يدرس في الجامعة، في جامعة في الجزائر، حتى أنه جاء شخص وقال له يدرس في الرياض في بعض فصوله، وكذلك يدرس في بعض المعاهد وفي بعض الجامعات. إنه كتاب مهم وترجم إلى اللغات المتعددة، هو النظام التربوي في الإسلام، ويبين أهمية التربية الإسلامية ودور المعلم ودور الناشئ، ويقارن النظام التربوي في بقية الأنظمة، يقارنه بين النظام الماركسي ويقارنه بين النظام الاشتراكي، ويجد أنه النظام التربوي في ظل الإسلام يرجده بابا مشرقا منيرا. هذه بعض الكتابات التي هي الإسلامية. ثم كتب في آخر عمره الشريف كتب كثيرة حول العقائد الإسلامية وحول الرموز المنحرفة عن أهل البيت عليهم السلام. كتب عن هارون العباسي، وكتب عن منصور الدوانيقي، وكتب عن خالد بن وليد، وكتب عن معاوية بن أبي سفيان، وعن المتوكل العباسي، وعن عبد الله بن عمر. فخلال أبحاثه هذه بين زيف ما يوصلون إليه أبناء الخاصة وأبناء العامة عن هذه الشخصيات، فهي واقعا شخصيات وهمية ليس لها أي دور في التاريخ، وإنما دورهم هو الظلم والطغيان والاستبداد وقهر الشعوب حسب ما وصل إليه من المصادر الخاصة. وكل أبحاثه التاريخية في سيرة أئمة أهل البيت عليهم السلام وفي هذه الأمور وفي هذه الكتب الخاصة كلها يستند إلى المصادر العامة، المصادر الذي هو الخاصة، الذي هي المصادر الشاهدة على وضع الحال. فخلال سيرته المباركة العلامة الشيخ القرشي كان مجدا، كان لا يألف إلى الراحة والسكون، كان يسهر الليل، يبقى إلى أذان الفجر وهو يبحث ويكتب، ورغم ما يعانيه من الأمراض الشديدة يبقى ماسكا إلى القلم. فذهب إلى الهند إلى العلاج وكان معه الدفتر والقلم، وهو على سرير المرض شاهدته بيده الدفتر والقلم في دله، لم يفارق القلم. وكذلك ذهب إلى إيران معه كتابه ودفتره وقلمه، فكان محبا للعلم، محبا للنور. ومن ذاتياته الخاصة ومن صفاته الخاصة هو يملك صفة التواضع، فكان قمة في التواضع في الحقيقة، والناس والمجتمع في مختلف طبقاته يشهدون على تواضعه، إنه قل مثيله في المجتمع. والتواضع وأخلاقه كلها متأثرة، يقول تأثرت بسيرة أهل البيت، لأنه دخلت في مدرستهم فترة طويلة ما يناهز 70 عاما، أنا صباحا ومساء وليلا معهم، فكيف لا أتأثر بخلق أهل البيت عليهم السلام.
تأسست المكتبة في عام 1993-1414، بنوات صغيرة تقع على جانب هذه العمارة، أنا الركن من هذه العمارة. بعد مضي عدة سنوات توسعت المكتبة لكثرة المطالعين ولكثرة الكتب اللي تم شرائها وتم التبرع بها. اشترينا هذا العقار ل 314 متر تقريبا مساحته. هذه المكتبة هي مكتبة الإمام الحسن العامة، قام بإنشائها سماحة الشيخ باقر شريف القرشي وأخيه المرحوم الفقيه الشيخ هادي شريف القرشي. كانت مكتبة صغيرة في مجاورة إلى ها هنا إلى يعني في المكتب قريبة أمتار، كانت هي المكتبة القديمة، ثم اتسعت بعد ذلك وتوفي الشيخ هادي رحمه الله، فقام والدي بإنشاء هذه المكتبة الكبيرة الواسعة الذي تضم عدة من الأجنحة، فيها جناح إلى المخطوطات وفيها جناح إلى المجلات وفيها جناح أجنحة متعددة إلى مخازن الكتب. وثم تم هذا الملحق الجديد الذي ترونه، فيه مركز قرآني وفيه مركز لنهج البلاغة ومراكز متعددة. ومن خاصيات هذه المكتبة لأنه كان يقول: كنت في مرحلة الشباب أبحث عن مكتبة وأجد الصعوبة فيها، لذا قررت إنه أن وفقني الله أن أؤسس مكتبة تخدم طلاب العلم وتخدم الباحثين. فجعل هذه المكتبة هي خدمة للباحثين وخدمة للكاتبين وخدمة لكل من يريد أن عنده معلومة يتزود فيها. والحمد لله المكتبة في طور واسع وفي طور وفي طور يعني في طور توسع إن شاء الله، وفيها خدمات جليلة كبيرة تقدم علما إلى الأخوة القراء. ونسأل الله عز وجل أن يوفقنا في هذا المسير في خدمة علوم أهل البيت، في سيرة أهل البيت، لأنه من وصاياه المهمة التي أوصى بها الشيخ قال على أنه يجب على الشباب المؤمن، يجب على الشباب المثقف أن يطالع سيرة أهل البيت. لماذا؟ يقول: لأن منبع الإنسانية، منبع الثقافة، منبع العلم، منبع النور في علوم أهل البيت عليهم السلام، لأنه هم المركز الأعلى، هم المركز الأوسع، هم الإنسانية، هم العلم. فلذلك يجب على كل شاب أن يطالع سيرة أئمة أهل البيت. يراني بابك وجوها. There's three floors in this building. There's the basement here, the ground floor, the first and the second floor. And behind me, inshallah, we will take you to see the main part of this library. We are actually in the personal room of Sheikh Baqir al-Qarashi. In this room you will find his books that he handwrote before they were printed, and some of his personal belongings that he had, including what he wore, as in the turban, the imama that he wore, even the tasbih that he used is here. And inshallah we will show you this exclusive footage from his personal room. This first section we see the Nahj al-Balagha handwritten, so any commentary he had on Nahj al-Balagha, which is chosen sermons and letters from Imam Ali, peace be upon him, these are the commentaries and the explanations, and this is all handwritten by the Sheikh himself. At the age of 20, Sheikh Baqir al-Qarashi wrote his first book, and it was a book named after Imam al-Hasan, the seerah, the life of Imam al-Hasan, a biography over 1,000 pages about the life of Imam al-Hasan. And
The need for this was that he felt Imam al-Hasan alayhi salam, peace be upon him, was oppressed. And there was a lot of misconceptions about Imam al-Hasan. One being the peace treaty with Muawiyah. Two being the number of wives that some people say he had. So, and three, not actually fighting, taking a part in a war against Muawiyah like Imam Hussein did against Yazid and taking the peace option. But what a lot of people do not realize that every step that Imam Hassan had taken was for the survival of Islam, and he was in a different situation to Imam al-Hussein alayhi salam. So Sheikh Baqir al-Qarashi decided to write a book, and this was his first, about Imam al-Hassan, and hence why we see the whole library is named after Imam al-Hassan, and this is the handwork of the Sheikh. بالنسبة مولانا العلامة قدس سره الشيخ باقر القرشي باقر شريف القرشي له علاقة منذ بدأ الكتابة فقال أحد الأيام أحب أن أتخلد كيف يتخلد الإنسان فقال فكرت الخلود مع سيد الشهداء مع الإمام الحسين عليه السلام فبذل جهدا واسعا صباحا في آناء الليل والنهار في الكتابة عن حياة الإمام الحسين وشاهدته مشاهدة كثيرة في النجف الأشرف هذه البلد الطيبة بلد أمير المؤمنين ولكن فيها الطقس حار شديد جدا وفي ذلك الصيف لا كان هناك يعني من وسائل التبريد لا لم يكن هناك مبردة سوى المروحة البسيطة في المنزل فهو يجلس عصرا في شدة الحر يكتب عن الإمام الحسين حتى كتب 3 مجلدات وهذه المجلدات في كل مجلد حدود 500 صفحة فما يقارب 1500 صفحة عن حياة الإمام الحسين وطبع عدة مرات بحيث الآن عندنا الطبعة 25 وترجم إلى اللغة الإنجليزية وترجم إلى اللغة الفارسية وترجم إلى اللغة الأردن وله إقبال شديد من الكتاب من الكتب المهمة الذي في إنتاج الشيخ هو كتاب حياة الإمام الحسين عليه السلام أما الحب المتعمق في الشيخ بالنسبة إلى الإمام الحسين عليه السلام كان يرى في الإمام الحسين إنه له نظرات خاصة ويرى إنه سيد الكون بعد النبي صلى الله عليه وآله وسلم سيد الكون يعني يرى أنه الإمام الحسين عليه السلام له فد منزلة عظيمة جدا أساس الإسلام بقاء الإسلام روح الإسلام في الحسين سلام الله عليه نور الإسلام من ذلك الوقت إلى يومنا هذا هو في الحسين عليه السلام أعطى الإمام الحسين ما أعطاه إنسان في الدنيا للحسين منزلة كان يرى منزلة عظيمة جدا فكان يقول له مقولة مشهورة ومعروفة يقول على أنه في الإمام الحسين أنه كان الإمام الحسين أنشودة الأحرار وكان طليعة إلى المصلحين وكان طليعة علما إلى نوابغ الكون فكان يرى في الحسين لا يوجد يعني في شخصية في الدنيا مثل صبر الحسين مثل تضحيات الإمام الحسين ووصل من خلال أبحاثه في الحسين على أن سيد الشهداء الشهيد الذي ليس له مولانا مثيلا في الدنيا لا في ذلك الوقت ولا يأتي له مثيل إلى الإمام الحسين عليه السلام وكتب في آخر كتاباته قبل وفاته ب6 أشهر أو 7 أشهر كتب زيارات الإمام الحسين نصر للإسلام ولاحظ في
لاحظ زائرين الإمام الحسين الذي يناهزون 15 مليون في زيارة الأربعينية، وقال هذا شيء مثير إلى الدهشة، دلالة على أن الإمام الحسين له المنزلة العظمى عند الله عز وجل. يا سر الله وتاج الرحمة. After the success of the book on Imam al-Hasan alayhi salam, the Sheikh continued writing books, and his biggest achievement was the encyclopedia, the Mawsu'a as it's known in Arabic, of the Ahlulbayt, the 14 infallibles. So he decided to continue to write books on the lives and biographies of the Imams, and each book was maybe 2 or 3 volumes, and this is the handwritten work that he did, and it is said that the pen would never leave the Sheikh's hands. When even he was on his travels, he'd have his books and his pen where he would continue writing the life and biographies of the Ahlul Bayt, and he felt this was more important than fiqh or Islamic doctrine or jurisprudence that the Hawza of Najaf is known for, because he knew that there was many books on this, and he knew that the 14 infallibles all were oppressed, including Imam Al-Mahdi, may Allah hasten his reappearance. So he wrote an encyclopedia, over 40 volumes on the Ahlul Bayt, the 14 infallibles, and this is the handwritten work. مركز الإمام الحسن عليه السلام للدراسات القرآنية هي قامت الدورات القرآنية لمختلف الأعمار من أطفال ويافعين ولكافة الدروس القرآنية كتفسير القرآن الكريم والحفظ والتجويد والتلاوة وعلوم القرآن وغير ذلك من الدروس تختص بالقرآن، وكذلك إقامت الدورات القرآنية لطلبة الحوزة العلمية بالنسبة إلى دراسة علوم القرآن أيضا والتحفيظ والحفظ والتلاوة، وقمنا كثير من هذه الدورات، كما هناك مجموعة من المتميزين الذين يحفظون أكثر من 10 أجزاء تقريبا، هؤلاء يقوم تحفيظهم من أجل إكمال حفظ كل القرآن الكريم، ويوجد عدد لا بأس به من هؤلاء الأطفال إن شاء الله، كما إن شاء الله في المستقبل سوف إن شاء الله تصدر مجلة تعنى بالشأن القرآني من إصدار المركز، وتقوم بنشر المقالات والمواضيع والبحوث تختص بالقرآن ولكافة علوم القرآن، وإن شاء الله هناك سوف يكون استقطاب لعدد أكبر من محبي ودارسي القرآن الكريم من أجل دراسة القرآن الكريم حسب المراحل العمرية، وإن شاء الله هناك أيضا دورات أيضا لطلبة الجامعات في المستقبل القريب إن شاء الله من أجل خلق قاعدة قرآنية تستطيع أن تكتب في القرآن الكريم، وتستطيع أن تبلغ في القرآن الكريم، وتستطيع أن تبدع في القرآن الكريم. هذه الأعمال تقوم بها المركز إن شاء الله تعالى، باعتبار أن القرآن الكريم هو مصدر من مصادر المسلمين كما تعلمون من أجل استنباط الأحكام الشرعية، وهو القرآن هو ربيع القلوب، وهو الشيء المهم في حياة المسلمين، وفيه دستور الحياة، هو دستور الحياة، وفيه جميع ما يحتاجه الإنسان في حياته وماته. هناك من الأمور العقائدية ومن الأمور التي تختص بحياة الإنسان من خلال المواضيع التي تطرح في القرآن الكريم، العقيدة والأخلاق والاجتماع والسياسة وإلى غير ذلك من كافة العلوم، وهو عدل القرآن: إني تارك فيكم ثقلين كتاب الله وعترة أهل بيتي ما أن تمسكتم بهما لن تضلوا بعدي أبدا. فالرسول صلى الله عليه وآله وسلم قد وضع القرآن عدل لأهل البيت عليهم السلام، فالاهتمام بالقرآن الكريم هو اهتمام كبير أيضا بالحياة وأيضا الأمور الاعتقادية في البعث والموت. فسماعة الشيخ قدس نفسه
تم كتاب القرآن باعتبار أن القرآن يمثل هو وحدة المسلمين ويمثل المصدر الإلهي الله سبحانه وتعالى وهو كلام الله سبحانه وتعالى من أجل إسعاد البشر في حياتهم ومماتهم. Out of the biographies he done for the 14 infallibles, one which took a lot of time from him, or I should say there was two actually that took a lot of time from him, was the life and biography of Imam Ja'far al-Sadiq. There's at least 12 books here written on our Imam, Imam al-Sadiq, and as we are known, al-Ja'fariyya Shi'iyya. And one over here which I noticed is called al-Sahifa al-Sadiqiyya, which is something maybe a lot of people have not heard of. The only Sahifa we've heard of is al-Sahifa al-Sajjadiyya. But he's also written al-Sahifa al-Sadiqiyya. And all this is his handwritten work. And this is one of the books that took quite a lot of time from the Sheikh. As mentioned, one of the volumes that took quite a lot of time with the Sheikh was that of Imam Ja'far al-Sadiq. Another volume which took quite a lot of time from the Sheikh was that of the life of Imam Amir al-Mu'mineen Ali ibn Abi Talib, peace be upon him. And we will see here again, just like the Imam al-Sadiq section, the section on Imam Ali alayhi salam is again over 12 books just on the life of Imam Ali alayhi salam. والله أكو صعوبة رئيسية اللي مرت بيها إنه ما أعطونا إجازة مكتبة أعطونا إجازة عمارة يعني حدثك هو كان يعمل فيها فإجازة عمارة وليس مكتبة ممنوع قال لي مهندس بالبلدية قال شيخنا المسألة 50 موافقة تجيبونا لو تحصل لو ما تحصل بس عملوا إجازة عمارة وفعلا بيوم كملنا إجازة عمارة والله خير مضايقات هي كثيرة يعني واحد شو يسرد منها كم واحدة ما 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 لها فرد حد وأزيد مضايقة في يوم من الأيام كان محافظ النجف سيد قائد العوادي جزار المكتبة وتشاء الصدف ويا مدير الأمين مد إيده سحب كتاب من كتب الفقه طلع منهاج الصالحين للشهيد محمد باقر الصدر الله قدس روحه فجعل هذا مدير الأمن بنص المكتبة يصرخ شلون هذا عدو لنا شلون خليته قال للمحافظ قال هذا كتاب حلال وحرام ما بيفى التأثير لا كتاب سياسي على كل يعني ما استساغ الكلام المحافظ أبدا بس الله سبحانه عز وجل دفعها عنه هاي أبسط قضية. More of the most important books that he wrote are those that he wrote about فقه الإسلام النظام الاجتماعي في الإسلام الفقه الإسلامي الشيعة والصحابة the Shia and the companions الإسلام وحقوق الإنسان Islam and the rights of mankind, the rights of humans. Al-mar'a fi rihab al-Islam, women in Islam. Nizam al-usra fi al-Islam, the family structure in Islam. Al-ukhwa al-Islamiyya, brotherhood in Islam. These are all more of his famous books that he wrote in his hand. And these are the handwritten work that is here, of course, the printed stuff as we will show you inshallah is in the library itself. A lot of these books of course have been translated not only into Persian but also some into English. Some of these books have even been translated into 7 different languages including Urdu and French and Spanish. وله حالة شاهدتها أنا قال قبل وفاته بسبعة أيام أريد أن أكتب عن الزهراء فتعجبت منه قلت له لماذا تكتب لأنه عندك كتاب قال يأتيني بدفتر وقلم حتى أكتب عن الزهراء أوصاني بوصية ذهبت له ظهرا وكان نائما وبعد ذلك ذهبت ليلا يعني قريب المغرب فقلت له هذا الدفتر وهذا القلم تحب أن تكتب عن الزهراء قال انهضني
وما نهض لشيء آخر إلا في هذه الحالة سبحان الله وهو على سرير المرض وأعطيته القلم والدفتر وأراد أن يكتب فما تمكن أن يمسك القلم فقال املي هذه الكلمات في حق الزهراء سلام الله عليها فقال اكتب يا أخي اكتب يا ابني فكتبت فقال روح الأنبياء في صدر الزهراء سلام الله عليها روح الأنبياء في صدر الزهراء ثم قال الملائكة تفتخر بالزهراء وتعتز بالزهراء ثم قال اكتب الإمامة والنبوة امتداد في الزهراء الإمامة والنبوة امتداد في الزهراء ثم أشر بقلب محروق بيده وقال الزهراء المؤسس الأول إلى مذهب أهل البيت الزهراء الباني الأول لمذهب أهل البيت عليهم السلام وقبل أن يتحدث بحديثي عن الزهراء تأوه وقال آه يا زهراء آه يا زهراء آه يا زهراء 7 مرات فكان له ألقة ومحبة وذوبان فقد ذاب دمه الطاهر في عروقه هو ولاء وحب للأئمة الأطهار عليهم السلام هذا فد ملاحظة الشيء الآخر من وصاياه قال لي سيد أحد الأخوان السادة الأعزاء قال إنه الشيخ قال له إني أحب أن أكون عندما أدفن أقبر في القبر أن يكون إلى جنبي قلم ودفتر قال له السيد ماذا قال لأنه أحببت العلم وأحببت القلم والدفتر حتى أطلب أنه إذا جاءني الملكان أقول لهما بعد التحية والسلام أنه أمهلوني حتى أكتب عن منظومية الزهراء سلام الله عليها فله محبة وعلقة وذواب كبير في الزهراء سلام الله عليها Over here we see the late Sheikh Baqir al-Qarashi's tasbih that he used and we notice the tasbih is made out of the clay from Karbala, from the dust from Karbala. And the Sheikh had a special relationship with his master, Imam Hussein alayhi salam.
تدري بهالقوم الغدارة من دفعة وهالباب بنارة ركزوا بالباب عب اسمارة طاحت عالعتبة متحيرة. Inshallah, we will be going downstairs to see where the Sheikh is buried. And in his will, in his wasiya, he asked to be buried in the library where he wrote most of his books and where he spent most of his time. It is mentioned that when the Sheikh was in his last few moments, he asked his son that there is a paper and a pen buried next to him. And when asked why there should be a paper and pen buried next to him, he said, so when the angels come to question me, when Munkar and Nakir come to question me and pass their salams to me, I tell them before I get questioned, before you ask your questions, I write a few words for Fatima al-Zahra and the oppression of Fatima. May Allah grant you the intercession of Fatima al-Zahra, O great Sheikh, for surely you have served her in this life, and peace be upon you on the day you were born, and on the days you wrote those great books, and on the day you were buried, and on the day you will be called again in front of your Lord. And may Allah grant you the intercession of the Ahlulbayt.